السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پئے ہو بایو سیف فارمنگ۔ میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اڄ دا موضوع، اساں پیاز دی جڑی بوٹیاں دا سپرے کریندے پئے سے۔ آؤ ہݨ تساکوں سپرے دا تعارف کرویندے سے کہ اساں کیڑھا سپرے جڑی بوٹیاں کوں کریندے پئے سے۔ اے سئیں ہربکس ہے، ہربکس ناں توں ہے زہر۔ آکسی فلوران ہے زہر، ٹارگٹ دا آکسی فلوران۔ تے اے پیاز دی جڑی بوٹیاں واسطے زہر ہے، جیڑھا کہ اساں پیاز دی پنیری دے اتے سپرے کریندے پئے سے۔ تے اے پیاز دی پنیری ہے، ایندے وچ جڑی بوٹیاں ٻہوں زیادہ تعداد دے وچ، ٻہوں زیادہ تعداد دے وچ جڑی بوٹیاں۔ تے مزید ایندا جس ٹائم رزلٹ اچھے، انشاءاللہ رزلٹ وی مینشن کریسوں، سارے دوستیں کوں رزلٹ وی ݙکھیسوں۔ ساݙا چینل ݙیکھدے رہ ویسو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ سپرے مشین دی سیٹنگ کریندے پئے سے، ایں توں بعد انشاءاللہ ول سپرے کریندے سے۔ اے ݙیکھو سئیں، ٻہوں زیادہ تعداد دے وچ جڑی بوٹیاں ہن۔ انہیں کوں تلف کرݨ واسطے ہربکس دا سپرے کریندے پئے سے، ٹارگٹ کمپنی دا۔ تے جیندے وچ زہر ہے آکسی فلوران، آکسی فلوران زہر دا سپرے کریندے پئے سے۔ اے پروڈکٹ ہے سئیں ہربکس، آکسی فلوران زہر ہے وچ۔ پیاز دی جڑی بوٹیاں واسطے۔ باقی رزلٹ جیویں آمسے انشاءاللہ رزلٹ وی مینشن کریسوں، رزلٹ ݙکھیسوں۔ ہݨ سئیں سپرے دا محلول بݨیندے پیوں، میکوں ݙکھاویں، ابھال نہ کری، ہاں۔ سپرے دا محلول بݨیندے پیوں سئیں۔ محلول بݨیندے پئے سے سپرے دا ہݨ۔ سپرے مشین پا ݙتی ہسے۔ ہݨ پاݨی دی فل کریسوں اس، اوں توں بعد ول سپرے کریندے سے۔ سپرے the machine سئیں پاݨی نال بھر گھدے سے، محلول بݨا گھدے سے۔ ہݨ ٹینکی چا تے سپرے کریسوں۔ ول تساکوں ݙکھیندے سے کہ سپرے کیویں تھیندی ہے۔ سلو اچ ہے۔ سپرے سے شروع کر ݙتے سے۔ تیز نہ کر۔ اے میں اتنی بد ہیگے۔ ایݙے پوے نا، ایݙے کانی پمدی پئی۔ ہک باری مکئی ول۔ نال نال کریندا ڄل نا۔ بھلا واپسی او بھی کریندا آویں۔ اے سپرے کریندے پئے سے جڑی بوٹیاں دا۔ ول انشاءاللہ رزلٹ وی مینشن کریسوں۔ بس زیادہ دھو نہ کھڑا، نقصان نہ کرے۔ رہ ویسے تاں ولا ݙیکھسوں اس دا۔ اڄ دی ویڈیو کمپلیٹ تھی سئیں، کل ہک نویں ویڈیو نال انشاءاللہ ملاقات تھیسے۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ ہر روز ہک نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک شیئر وی کر ݙیسو، تے ساݙے چینل کوں ݙیکھدے رہ ویسو۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا، کل ہک نویں ولاگ نال انشاءاللہ ملاقات تھیسے۔ اللہ حافظ۔